اتھوں پاݨی لڑھدا پئے۔ ایکوں چنڳی طرح بند میں کیتی ونڄاں۔ پاݨی ہالی آندا تاں سہی پئے۔ تساں ݙیہدے پئے میں اپݨی کݨک کوں پاݨی لئی وداں، پہلے کیارے کوں پاݨی لا ݙتے وی، ہݨ میں ویندا پیاں پچھاں چیک کرݨ کسی کوں، کیونکہ جیڑھا بورنگ چلدا پئے نا، بورنگ ہے پیا ساݙی زمین کولوں وانڈھا، ایں وجہ توں۔ پاݨی تاں ہالی سہی آندا پئے، ساݙی اے پکی کسی۔ ݙیہدے پئے پکا کھلا اے، پاݨی میں بھڄدا ویندے فل۔ تساں آہدے پئے سو بھئی اے کھلا فل کیوں کائنی؟ کیونکہ پکا کھلا ہے نا، پاݨی میں فل تیزی نال ویندا پئے، اے ٻہوں وݙا ہے پیا۔ اے آدھی تک پاݨی ہے پیا ایں کھلے دی۔ بس ہݨ میں ونڄ کے ول پیٹر کوں چیک کریناں، ݙیہداں کہ پیٹر کیویں چلدا پئے۔ کیونکہ پہلے وی ایویں چلائی ودے ہن میرا بھرا ہوݨی۔ پہلے جیڑھے سویر نال چلائے نے عین 6 وڄے۔ اوں لیو کݨک دو ودے رہ ڳئے اُݙے۔ پچھوں پٹا ترٹا ڳئے، پیٹر تاں چلدا رہ ڳئے۔ بعد وچ ݙٹھے نے کسی سک ڳئی ہے پاݨی۔ پچھے عین بھڄن ݙٹھے نے تاں پٹا ترٹا پیا ہئی۔ ولا جیڑھا نگال ہئی کیارے دا، او یکا سکا ڳئے۔ ولا بعد وچ ول پیٹر چلے تے ولا بعد وچ ونڄ کے اوندے برابر ونڄ کے پاݨی رلے۔ بھئی ݙو تاں ہالی سہی ہے، پاݨی سہی ویندا پئے۔ کیونکہ ساکوں کسی دا ݙر کائنی کہ کسی ترٹ ویسی، پاݨی لڑھ ویسی، ہاں۔ او ہوندی جیڑھی نا کچی کسی، مٹی آلی، اوندا ݙر ہوندے، اتھاں ٻنے لڑھ پوندن، کیارے شارے جو پاݨی لڑھ ویندے۔ اے کتھائیں کتھائیں ہک ہک کیارا آندے، تساں ݙیہدے پئے وے، ہک ہک کیارا ہے، ٻیا ݙیکھ ہک کسی ویندی پئی ݙو۔ اے تاں سہی قابو ٻدھے کھڑا، اتھوں تاں پاݨی نہیں لڑھدا، اتھوں تاں ݙر کوئی نہیں۔ میݙے ہمسائیں دی رڑھ وی چنڳی تھئی آندی ہے۔ ماشاءاللہ۔ اللہ انہاں دی رڑھ وچ برکت پاوے۔ تے اللہ ساݙی رڑھ وچ وی برکت پاوے۔ جتنے دوست میری ویڈیو ݙیہدے پئن، سارے دوست کمنٹ کر کے ݙسائے کہ ساݙی رڑھ کیویں پئی، ساݙے جیڑھے علاقے والے دی انہاں دی رڑھ کیویں پئی، تاں کوئی ساݙے واسطے دعا وی کرائے کہ اللہ ساݙی رڑھ وچ برکت پاوے۔ اے ݙیہدے پئے وے پاݨی آندا پئے۔ اے جیڑھا اصل کھلا ہے پیا، تساں ݙیہدے پئے وے پکا کھلا ہے پیا، سلیپیں والا، اے ہݨ ایں ویندا پئے۔ ایں جیڑھا اڳاں ویندے نا، اے ویندے اڳوں نہر تے۔ کیونکہ اے اصل جیڑھا کھلا ہے پیا، نہر والا ہے۔ کیونکہ نہر ہݨ سکی پئی، اساں ایندے نال پاݨی لائی کھڑے سے۔ بورنگ نال، بورنگ کوں چلائی کھڑے ہیں۔ کیا حال ہے چاچو، ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ بس تھوڑی جئی بچائی ودے ہیں۔ ݙو کیارے راہندے نال ہی۔ پٹا لہہ ڳیا پہلے۔ پہلے جو چلا کے ڳئے پئے، جو پٹا لہہ ڳیا۔ تساں ݙٹھا ہوسی ہمسایہ سارا دھاوݨ آیا ودے بورنگ تے۔ اے دیہاتی دھاوݨ دا طریقہ بورنگ تے۔ بس ایݙو ہݨ پیٹر صحیح چلدا پئے، پاݨی وی میں ݙے گھدے، پاݨی وی صحیح آندا پئے، پاݨی لڑھدا ہی کونی پیا۔ بس ہݨ میں ٹر ٹر کے تھک ڳیا۔ اتھاں پہلے ٻاہنداں، ذری سہی کڈھداں، سہی شہی کڈھ کے ول بعد وچ ویساں اڳاں، چیک کریساں کیارا وی کجھ تھیا سی۔ ٻال ہی تھیں ٻیٹھاں ہالے۔ ایݙو پیٹر شیٹر چلدا پئے، اے وی اوکے پیا۔ ڈیزل کوں چیک کیتے میں، ڈیزل ہی پورا کھڑے تھیا۔ بس اللہ خیر کریسی، لڳ ویسی بھی 1 گھنٹہ لڳ ویسی، بس گھنٹے دے وچ کݨک تھی ویسی، ول پچھے جان چھٹ ویسی، وت پچھے ٹائم نال وت گھر ریٹھ ویسوں۔ سوتری ہالی میرا ݙو ݙیکھ آندا پیا اپݨی کݨک کوں ݙیکھ کے، او اتھے میرے نال کھڑسی، کݨک کوں پاݨی لویسی۔ بس بعد وچ پچھے اللہ خیر کریسی، پچھے وت گھر ویسوں، گھر ونڄ کے کوئی فنی شنی ویڈیو بݨیسوں، کیونکہ اڄ سوتری گھر کھڑے تھیا، کݨک کوں کٹھے پاݨی لئی ودے، او ہی ہوسی۔ ٻئے وی میری ٻئی وی ٹیم ہے پئی، چھوٹی ٹیم، او چھوٹی کمپنی، او تاں گھر کھڑی ہوسی، او یکی انتظار وچ ہوسن بھئی فاسٹ منڈا کس ٹائم آسی، آسی تے ول ویڈیو اساں سٹارٹ کریسوں، ول ویڈیو اساں بݨیسوں۔ اچھا دوستو، میری ریکویسٹ ہے پئی، میرے حالی 1000 سبسکرائبر پورے کونی تھئے، تساں جتنے دوستیں حالی میرے چینل کوں سبسکرائب کونی کیتا، میرے چینل کوں سبسکرائب وی کر ݙتا کرو، تے لائک we کر ݙتا کرو، اچھے اچھے کمنٹ وی کر ݙتا کرو۔ تے میرا حالی واچ ٹائم we ڈھیر سارا راہندے، تے ساݙی پوری ویڈیو واچ وی کیتی کرو، پوری ساݙی ویڈیو وی ݙٹھی کرو، تاکہ ساݙا واچ ٹائم we پورا تھی ونڄے۔